السلام علیکم عارف ای ڈیجیٹل نیوز بولیٹنا محمود احمد نمتو ہمراہ اینو دوشنبے نا دیو 12 اگست اول سرٹی سر حالن وزیر اعظم نا اقلیت نا دینا بابتا مراکش انتران کر سپارے کہ اقلیت ملکی تعمیر اتر کی اہم کردار ادا کرے نو پیٹرول ڈیزل اور گاس سلیٹ تیل کمینہ امکان پیٹرول نرخ کمینہ حتمی منظوری کے نوگرہ 15 اگست درخواست روان کرو پاکستان روال مالی سالانہ دوران اسلامک ڈیولپمنٹ بینک نا کنڈان 50 کروڑ ڈالر قرض نا فراہمی کننگو کراچی و لاہور تو نوار سرجمہ ملکہ مونسون یعنی بشامیہ پھر برسات نہ اس پیل برجا مشرق وسطی کشیدہ جاور و حالم پد امریکی وزیر دفاع مشرق وسطی میزائل بردار آبدوزہ ابراہیم لنکن تیار بردار جنگی بحری جہاز سلفینہ حکومت سنے امریکہ سے بار پدا اولمپکس نا تاج تینا سرا سج ایفے نے پیرس اولمپکس نا یہ سری مراکش پاکستانی ہیرو گولڈ میڈلسٹ ارشد ندیم نا خصوصی ہم ذکر کریں نے اس سر جمی حالن وزیر اعظم نا اقلیت نا دینا بابتا مراکش تران کر سا پارنے کے اقلیت ملکی تعمیر و ترقی اہم کردار ادا کیرا وزیر اعظم شہباز شریف پارنے کے 11 اگستہ قائد اعظم محمد علی جناح تاریخ بیان پارے سس قیام پاکستان نا وقتا اقلیت پاکستان کے تینا ووٹ شاغر قیام پاکستان اور ملکی دیم روی اقلیت جوان تر تینا کردار ادا کرو او کردار فراموش کننگ کپنا عیسائی ہندو سکھ پارسی ایلو اقلیت تعلق تخنکن بندغات جتا جدا شعبہ تینا خدمات سر انجام ترسا ملکی تعمیر و ترقیہ تینا بھرپور حصہ شاغرہ او پارنے کے داڑے کلا برابری نا بنیادہ آئینی حق اور وزیر اعظم پارنے کے ننا اقلیتی سپاہی دفاع کن عظیم قربائی تی سنو ننے اقلیتی بغل گیر کروئیے پیٹرول ڈیزل اور گاسلیٹ تیلنا کمینا امکان پیٹرول نا نرخ کمینا حتمی منظوری کے نوگرہ 15 اگستہ درخواست روان کرو پیٹرول نا نرخا 9 روپے فی لیٹران زائد کمینا امکان رے ڈیزل نا فی لیٹرنا نرخا 8.5 روپے اسکن کمینا ہم امکان رے وقت اس کی گاسلیٹ نا تیلیا 12 روپے زائد کمینا امکان رے پیٹرولیم مصنوعات نا کمینا حتمی منظوری کے نوگرہ 15 اگستہ درخواست روان کرو وزیر خزانہ وزیر اعظم نا صلاح سوجان ہم پوچھ کنا نرخاتا جارے کرو پاکستان تو وار سرجمہ دنیا آئین نوجوان تا عالمی دی اڈے تیرہ نوجوان قومنا پاکستان عابدین نیم بھر نوجوان تا وارو پاکستان تو وار سرجمہ دنیا آئین نوجوان تا عالمی دی اڈے تیرہ اقوام متحدہ 999 12 اگستہ نوجوان تا عالمی دینا بابتا منافقنا قرار دادے منظور کرے سس او دینا مناسبتا منافقنا مول مراد نوجوان نسل نا ارزش تے درپیش چیلنجا تا نیمگان اقوام عالم نا توجہ تنگی صدر وزیر اعظم نوجوان تا میاں عثمانی دینا بابتا تینا کلوا پارنے کہ میاں عثمانی دیا پاکستان نا متحرک نوجوان تے مراد بات پیش کینا انتے کہ نوجوان ننا بروکا زمانہ نا ضمانت اور قیمتی مڈی اور صدر وزیر اعظم پارنو کہ ننا فرض ہے کہ افتے پورا من خوشحال پاکستان تعمیری کن موقع فراہم کن او پارنے کہ نوجوان با اختیار مسر تو ملکی چاگردی اقتصادی دیم روی نہ پڑھاتے نا اہم کردار ادا کرور پاکستان روان مالی سالانہ دوران اسلامک ڈیولپمنٹ بینک نا کنڈان 50 کروڑ ڈالر قرض نا فراہمی ادا کنگو تیل نا خریداری کن پاکستان اسلامک ڈیولپمنٹ بینک نا کنڈان 10 کروڑ ڈالر نا اولی سہمائی قسط روان ماہ ملور اور آئندہ ماہ دومی قسط 5 کروڑ ڈالر فراہم کنگو سہمی اور چارمی سہمائیہ روان مالی سال کن 25 کروڑ ڈالر فراہم کنگو واضح امر سعودی عرب عوام تیل نا خریداری نا کول بندہ ایسر مننگا سہولت حاصل کنگا نے انو کا مالی سالہ اسلامک ڈیولپمنٹ بینک نا نمگان 25 کروڑ ڈالر فراہم کنگا سس اسلامک ڈیولپمنٹ بینک نا نمگان جنیوا ڈونر کانفرنس 6.6 ارب ڈالر نا یقین دہانی ہم کر فیسر کوئٹہ پولیس اسٹیشن ایف سی چیک پوسٹ اور شان سی ایف سی کارندہ تنوار اسراہ گیرس پولیس کارندہ سے تنوار ٹھپیور تربت خوشدار انگا دو ٹھپیور
کوئٹنہ ہن سریابہ ناشناس بندگنا نیمگان ایف سی چیک پوسٹا دستی بم چغلت نگا تراکا سہ کارندہ ٹپی مس ہرافتی طبی امداد کن اسپتالہ اثر کریر کوئٹہ گوال منڈی تھانہ گیٹا ہم دستی بم برش کنگا اسی پولیس کارندہ اسی راہگیر سے تنوار ٹپی مسر تربتا سیکورٹی فورسز نہ کہیں پر راکٹ فائر کنگا ہرانہ آسراتا دو کارندہ ٹپی مسنے وقتس کے خوشدار نہ ہند بازگیرہ سیکورٹی فورسز نہ کہیں پر ہینڈ گرینڈ نہ اور شان بھلے ہچ وڑنا جانیو مالی تاون متن کراچی لاہور تو نوار سرجمہ ملکہ مونسون یعنی بشامیہ پھرو برسات نے اسپیل بھر جائے کراچی لاہور بشامی یعنی مونسون نہ پھرو برسات نہ رنگ جمائے فن پھرنو برساتان لاہور نہ شیفنا جاگا تیر دیر ہننگان شہریت نہ آمد رفتنا بعض مشکلات نہ سامنا ہے راول پنڈی اسلام آباد ہم خوب جمراتا شنزئی پھر مسنے ناروال پتو کی منچن آباد ایلو شہرات ہم پھران سڑکاتا تالاب نہ نظارہ پیش کرے نو کراچی نہ بازا ہنداتے کم کم بازا جاگا تا ترنت پھر مننگان موسم خوشگوار مسنے پھران ہری پور نہ جھر نالک دریا نہ رنگ پیش کرے نو پاکستانی کوہ پیما مراد صدپارہ بیران مس الپائن کلب نہ نائب صدر ایاز سگری انہ مرگنا تصدیق کرے نے اس کردو مراد صدپارہ 18,067 میٹر برزی چوٹی آراڑ پیکنا مہم جوئینا دوران ٹپی مسس پاکستانی کوہ پیما نائل کیانی مراد صدپارہ بچفنگ کن فوجنا مدد طلب کرے سس ہرانہ جوابہ پاک فوج اس کردو تعلق تخوکا کوہ پیما مراد صدپارہ بچفنگ کن آپریشن شروع کرے سس او مہمنا دوران اسے پرتگالی ظالبو اس کوہ پیما کن گائیڈ نا طور قائم کرے سس او دوران تقریباً 5,000 میٹر نا بڑزیان شوق کنگان کا آٹومیٹی تے بھلو اس خلص لگا سس ٹھپی مننگان او دے طبی امداد کن اسپتالہ سر کریر بھلے او تاہم جاننا بازی ہاریں گا مشرق وسطی کشید جاور حالم پت امریکہ وزیر دفاع مشرق وسطی میزائل بردار آبدوز ابراہیم لنکن تیار بردار جنگی بحری جہاز سلفنگ نہ حکمت سنے حال یہ چندی دیان مشرق وسطی جنگی جاور حال نہ سبب امریکہ تین اتحاد اسرائیل نہ دفاع کن تیاری تیز کرے نے پینٹاگون ردا سلفوں کا آبدوز یو ایس ایس جارجیا ایٹمی آبدوز اوکانا گڈ امریکی مشرق وسطی انگا فائٹر جیٹ اور بحری جنگی جہاز سلفنگ نہ جاری کرے سس امریکہ مشرق وسطی ساڑی مننگا محکم کرنے کن سعودی عرب اسلحہ فروخت کرنے گا عائد پابندی ٹائفن اور اسرائیل کن بازا اربا ڈالر برجا کرنے گے ہراڑا نو امریکہ اسلحہ ہالنگ کے سواتا 22 سالہ ایتھلیٹ عامر خان تھائی لینڈا تائے کو ننا عالمی مقابلہ گولڈ میڈل کھٹانے بنکا کا مروکا ہفتہ میں ہیروز تائے کو انو انٹرنیشنل چیمپئن شپ سرجمہ دنیا نصیب ممالکہ تھا 6,000 ایتھلیٹ بہرحل کور وینگورنا 22 سالہ عامر خان تینا گروپا بھارت فلپائن جاپن نا ایتھلیٹ شرکت گولڈ میڈل کھٹان امریکہ اسی بار پدا اولمپکس نا تاج تینا سرجا کرے نے پیرس اولمپکس نا ایسری مراگشا پاکستان ہیرو گولڈ میڈلس ارشد ندیم نا خصوصی ہم ذکر کرے امریکہ 6 گولڈ 4 سلور اور 2 برونز میڈل تو نوار اولی پوزیشن حاصل کرے نے چین 6 گولڈ تو 27 سلور 24 برونز میڈل تو نوار اور دوسرے میں رہیں گا جاپان 20 گولڈ نا 20 سلور 7 برونز میڈل تو نوار سیمی پوزیشن آسٹریلیا 18 گولڈ 19 سلور اور 16 برونز میڈل تو نوار 4 نمبر رہیں گا میزبان فرانس 16 گولڈ اور 26 سلور 22 برونز تو نوار 7 5 پوزیشن حاصل کرے پیرس اولمپکس نا ایسری مراکشا کمنٹرز نے پاکستانی ہیروز گولڈ میڈلس ارشد ندیم نا خصوصی ہم ذکر کرے پیرس اولمپکس نا باقاعدہ ایسری ہاں جارت تو نوار اولمپکس نا مشال شاندار آتش بازی تو نوار مراکش ایسر مس آر ایسر مننگ تو نوار عارف ڈیجیٹل نیوز ہننگ تو محمود احمد میان موکل کے کلانو مکارن